بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد، قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، یا معشر الشباب، من استطاع منکم الباءة فلیتزوج۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرمائنگا ایں، اے نوجوانانی جماعت، اگہ شمارا طاقت ہا، قوت ہا، گنجائش ہا، گڑا سور بکنے، سانگ بکنے۔ گلیں چاروکاں، گوستگیں درسانی تہا شما نکاح ءِ معنی و مفہوم، آہی ءِ حکم و حکمت اشکتاں۔ اے درس ءِ تہا ما زانگ لوٹیں کہ نکاح و مردم وتی عمر ءِ تہا، زندگی ءِ تہا چنچو جنیں آدمانی گوما نکاح بکن۔ آیا یک سنت چنچو نکاح ایں، یعنی چنچو سور مردم وتی زندگی ءِ تہا بکن۔ دین اسلام ءِ تہا، شریعت ءِ تہا چار نکاح جائز ایں۔ یک مردیں آدمی ءِ واسطہ چار نکاح جائز ایں، بلے سنت یکے ءِ گوما ایں۔ یک نکاحے سنت ایں۔ اے نہ ایں کہ یک مردمے یکے گی، پدا دگرے گی، پدا سیمیا گی، چارمیا گوشی ما سنت ءِ سرا عمل کنگا آں۔ سنت یکے، پرچہ کہ اللہ رب العالمین فرمائنگا ایں، ولن تستطیعوا ان تعدلوا بین النساء ولو حرصتم۔ شما عدل و انصاف کت نہ کنے جنینانی گوما۔ آ عدل و انصاف، محبتے بہ بی شر، شہوتے بہ بی شر، نان و نفقہ بہ بی شر، لوگ و جاگہے بہ بی شر، کجام حوالہ کہ بہ بی، انسان آ وڑا عدل و انصاف کت نہ کن، پرچہ کہ اللہ رب العالمین وت گوشگا ایں وتی قرآن مجید ءِ تہا کہ شما عدل و انصاف کت نہ کنے۔ تو یک مردمے آئی ءِ واسطہ لازمی ایں کہ وتی عمر ءِ تہا یک سورے، یک نکاحے الم و لازم بکن۔ اگاں یک و دو و سے و تا چارا روت ایں، آئی ءِ واسطہ جائز ایں، آ گناہگار نہ ایں۔ و کجا مردمانی گوما، یعنی مردم زیادہ چہ زیادہ کوشش بکن کہ وتی چکاں ہماہانی گوما نکاح بداں۔ یعنی جنکیں مردم، بچکیں مردماں، کجام مردماں اختیار بکناں و بچک مردم کجام جنکاں اختیار بکناں۔ مئے دین ءِ تہا، اسلام ءِ تہا، و شریعت ءِ تہا، و مئے معاشرہ ءِ تہا اے چیز ہست انت کہ ہما مردم کہ آئی مالدارے، ہما مردم کہ آئی حسب و ذات شریں، و ہما مردم کہ آئی اشیں کہ شہمیں جمالے، صورتے و شکلے ہا، خوبصورتے، و ہمے وڑا ہما مردم کہ دیندارے۔ مرچی مئے معاشرہ ءِ تہا صرف مال و دولت و حسن و جمال و ہمے چارگ بوگا آیاں۔ حالانکہ اسلام ءِ تہا حسب و نسب ہستیں و دین ہستیں۔ و اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگا ایں، فاظفر بذات الدین۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم حکم دیگا ایں مسلمانانا کہ شما ایوکا مالا مچارے، دولتا مچارے، حسن و جمال و صورتا مچارے، شما بلکیں دینا بچارے۔ دینداریں مردمانا اختیار بکنے، جنکیں مردم دینداریں بچک اختیار بکناں و بچکیں مردم دینداریں جنک اختیار بکناں۔ پرچا دینداریں مردم اگاں دگہ دادے نہ دنتے تو آہی دگہ لٹ و کٹ و مشت وغیرہ نہ داں۔ اگاں آہی محبت کن و سک شر، اگاں نفرت کن ہوں آہی دگہ نقصانے نہ داں۔ پرچا کہ اگاں یک مردمے دینداریں، آہی خوف خدا ہستیں تو آ اے چیزانی باز خیالداری ءَ کن۔ تو بنسبت آ مردم کہ بے دینے، آہی ءَ چہ واجہ ہدایا، چہ اللہ ءَ نہ ترسی، آہی ءَ وہدے کہ نفرت جاہ بجاں، آ ہرچی کت کن۔ اگاں یک جنیں آدمی ءِ گوما نفرت کن، بغض داری، کینگ داری، گڑا آہی ءَ کجام نقصانے دیگ لوٹی، آہی ءِ گوما دنتے۔ بلے دینداریں مردم اے چیزا نہ کن، دینداریں مردم پرہیز کن، پرچہ کہ آہی ءَ چہ خدا ترسی۔ تو ما گیشاں چہ گیش ہمے کوشش بکنیں کہ مئے چک کہ ہستاں، ما آہانا دینداریں جاگہاں سانگ و سور بدیں، آہانا دینداریں جاگہاں نکاح بدیں کہ آہانی دنیا و آخرت ءِ واسطہ کامیابی ایں، کامرانی ایں۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا عمل کنگ ءِ توفیق بداں۔ وما علینا الا البلاغ۔